ہاں، ٹوکا کنگا سن 2020 ءِ سال ءِ ششمی مہینہ 1 تاریخ ءَ پروگرام کنگا لاڑی گھوری اوتاکا۔ نصیب خان ءِ گال اشکر گالا محفل بیگ ایں۔ ادا ناڑی پیرو ءِ فرمائش ءَ محفلا موجود ایں، اور سازیگر محفلا موجود ایں۔ ادا فرمائش مستو ءِ فرمائش باز آباد۔ راجہ شیرانی ءِ فرمائش ایں، دبئی ءَ محمد چلگری ءِ فرمائش ایں، مجید مہکانی فرمائش ایں، واپاری ءِ فرمائش ایں، رامیزی ءِ بگٹی ءِ خاص کر باز آباد۔ وڈیرا سہراب ءِ گلاب ءِ۔ ارزو شیرانی ءِ سہراب ءِ گلاب ءِ فرمائش ایں۔ وڈیرا گلاب، وڈیرا گلاب، وڈیرا سہراب۔ وڈیرا سہراب ءِ فرمائش ایں، وڈیرا گلاب ءِ فرمائش ایں۔ ملوک ٹھیکیدار ءِ فرمائش ایں۔ ملوک ٹھیکیدار ءِ فرمائش ایں۔ مزرانی، مزارانی۔ ملوک ٹھیکیدار ءِ مزارانی ءِ فرمائش باز آباد۔ کولواہ دا نزے صاحب ءِ فرمائش ایں۔ اعظم شیرانی ءِ اور ہزار خان ڈھریانی ءِ، شاعر حیات خان ءِ۔ شیا شاعر ءِ فرمائش ایں، مچالا۔ شیا شاعر ءِ فرمائش ایں، لڑنگ سروی ءِ۔ لڑنگ سروی ءِ۔ ہاں؟ لڑنگ سروی۔ لڑنگ سروی ءِ فرمائش ایں۔ شیا سروی ءِ متر فائز باز آباد فرمائش ایں۔ استاد غلام علی شیر ءِ فرمائش ایں۔ اللہ رحمت بڑے۔ اے تنا شاعر دلبیگ ءِ فرمائش ایں۔ واللہ ءِ فرمائش ایں، گول سنگی ءِ۔ ہونک ءِ فرمائش ایں، جلال الدین ءِ فرمائش ایں۔ مارا تو فرمائش ایں، پر کنا دست کنے کے دو، تو کا صبر ایں۔